بسم الله الرحمن الرحیم. नमाज इशा पढ़ने का तरीक़ा. तकबीर अल्लाहु अकबर. सना सुब्हानक अल्लाहुम्मा व बिहम्दिक وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. تسمية. بسم الله الرحمن الرحيم. سورة الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. تسمية. بسم الله الرحمن الرحيم. سورة الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. تكبير الله أكبر. رکوع میں 3 بار پڑھیں. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. تسميع. سمع الله لمن حمده. تحميد. ربنا لك الحمد. تكبير الله أكبر. سجدہ میں 3 بار پڑھیں. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. تكبير الله أكبر. تكبير الله أكبر. سجدہ میں 3 بار پڑھیں. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. تكبير الله أكبر. دوسری رکعت میں سورة الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. سورة القريش. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. تكبير. الله अकबर. रुकू में 3 बार पढ़ें. सुबहान रब्बियल अज़ीम, सुबहान रब्बियल अज़ीम, सुबहान रब्बियल अज़ीम. तस्मीअ. समिअ अल्लाहु लिमन हमिदा. तहमीद. रब्बना लकल हम्द. तकबीर. अल्लाहु अकबर. सजदा में 3 बार पढ़ें. सुबहान रब्बियल अअला, सुबहान रब्बियल अअला, सुबहान रब्बियल अअला. तकबीर. अल्लाहु अकबर. तकबीर. अल्लाहु अकबर. सजदा में 3 बार पढ़ें. सुबहान रब्बियल अअला, सुबहान रब्बियल अअला, सुबहान रब्बियल अअला. तकबीर. अल्लाहु अकबर. तशहुद. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. تكبير. الله أكبر. तीसरी रकात. सूरतुल फातिहा. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. تكبير. الله أكبر. रुकू में 3 बार पढ़ें. सुबहान रब्बियल अज़ीम, सुबहान रब्बियल अज़ीम, सुबहान रब्बियल अज़ीम. तस्मीअ. समिअ अल्लाहु लिमन हमिदा. तहमीद. रब्बना लकल हम्द. तकबीर. अल्लाहु अकबर. सजदा में 3 बार पढ़ें. सुबहान रब्बियल अअला, सुबहान रब्बियल अअला, सुबहान रब्बियल अअला. तकबीर. अल्लाहु अकबर.
تكبير الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى تكبير الله أكبر چوتھی رکعت سورة الفاتحة الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين تكبير الله أكبر رکوع میں 3 بار پڑھیں سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم تسميع سمع الله لمن حمده تحميد ربنا لك الحمد تكبير اللہ اکبر سجدہ میں 3 بار پڑھیں سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی تکبیر اللہ اکبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى تكبير الله أكبر تشهد التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله درود شريف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد دعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله